Coucou tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser une recette facile et rapide. On va faire la recette du praliné et du praline. On peut rajouter les deux préparations à nos gâteaux. Pour le praliné, on peut le rajouter dans nos crèmes, comme la crème au beurre ou la crème mousseline. Quand vous pouvez le rajouter à votre ganache au chocolat. سلام، مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نديروا وصفة سهلة، هي وصفة البراليني. راح نديروا معاها الوصفة تاع الفخالة. بالنسبة ليهم في زوج عندهم عدة استعمالات. بالنسبة للبراليني نقدروا نضيفوه للكريمات لحشو الكيك الديزاين. تقدروا تضيفوا كمية منه لكريمة الزبدة ولا تضيفوها لكريمة الموسلين. وتقدروا تاني تصنعوا به الغاناش بالشوكولا، تضيفوه الغاناش تاعكم تاع الشوكولا. والبخالة تقدروا تاني ديروه كحشو تاني، ولا تقدروا ديروا به الديكور ولا تحطوه فوق الفواكه اللي عندكم. كيما هنايا نيكزامبل زدته الطبقة المقرمشة. راح نقسمها معاكم ان شاء الله في الفيديو اللي بعد هذا. تجي بنينه بزاف لحشو الكيك ديزاين. هنايا زدته لكريمة الزبدة السويسرية، وتقدروا تضيفوه تاني كريمة الموسلين. Pour commencer la recette, je vais d'abord torréfier ou griller mes amandes et noisettes au four. Mon four il est déjà préchauffé à 170 degrés. Sinon pour la quantité, j'ai 200 g d'amandes et 100 g de noisettes. Et pour le sucre, j'ai utilisé 200 g de sucre cristallisé. أنا هنايا ديت في سني 200 غرام تاع لوز مع 100 غرام تاع نوازيت تاع بندق. هنايا في سني فرغت 200 غرام تاع لوز مع 100 غرام تاع بندق، وعندي 200 غرام تاع سكر. السكر نوريكم من بعد ان شاء الله شنديرو نديرو بيه. المهم هنا اللوز والبندق راح ندخلهم للفرن تاعي اللي سخنته من قبل على 170 درجه. راح غير نحمرهم غير باش نقلع لهم هذيك كي نقولوا حنا من الدين شويه باش نقلع لهم ولا الندى يكون فيهم. وهنايا تقدروا تاني بعد ما تحمروا تقدروا البندق تقلعوا لها القشره تاعها. انا حنخليه بالقشره، تقدروا تاني تقلعوها. Voilà, je viens de sortir mon plat du four. J'ai fait griller mes amandes, mes fruits secs. Avant qu'ils refroidissent, je vais préparer le caramel. Du coup, je viens de verser mon sucre dans une casserole et je prépare le caramel. هنايا خرجت السني من الفرن. هنا عندنا قبل ما يبردوا المكسرات فرغت السكر في مقله، ولا تفرغوا في طاوة ولا في حاجة واحدة أخرى. راح نخليه يذوب حتى نتحصل على كراميل. فوالا مون سوغي كومونس ا فوندر. هنا كيما راكم تشوفوا في الوسط بدا الكراميل يتشكل ولا يتكون معنا. هنايا بملعقة تاع خشب البلاصة اللي ذاب فيها تبقوا تدخلوا فيها السكر اللي بقى. ونبقى ندخل في هذاك السكر اللي مشي دايب ونخلط فيه مع الكراميل اللي داب لي اللي تحصلت عليه حتى يذوب لي كامل كمية السكر، حتى تذوب لي كامل الكمية. ومن بعد نستنى حتى نتحصل على اللون اللي بغيته. انا باغيه اللون يكون شويه فاتح. Voilà, mon sucre a bien fondu, le caramel il est prêt. Voilà pour la couleur, en fait c'est ça la couleur que je cherche. Je veux pas une couleur plus foncée. Et du coup à cette étape je vais verser mes fruits secs sur le caramel. هذا هو اللون اللي بغيته. ما بغيتهش يكون احمر بزاف. ما تنسوش باللي البندق خليت له القشره تاعه مع اللوز. انا في المرحله راح نفرغ البندق مع اللوز، نفرغهم فوق هذاك الكراميل ونبقى نخلط هكذا باش نغلف اللوز مع البندق مليح بالكراميل. هنا نصيحه غير الكراميل خلوه هكذاك شويه فاتح، لو كان تحرقوه بزاف راح يجيكم الكراميل مر. Maintenant il faut bien mélanger pour bien repartir le caramel sur les fruits secs. Juste un conseil pour le caramel, il faut laisser une couleur un peu claire. Il faut pas qu'il soit trop ombré parce que sinon ça va donner un goût amer.
Et sur un papier de cuisson, je verse mon mélange caramel fruits secs. Pour le verser, il faut toujours utiliser une spatule ou une cuillère en bois. Surtout ne pas toucher avec vos doigts. كما شفتوا هنايا في هذا المقطع ديت ورقة طهي وفرغت فوقه المزيج ولا الخليط نتاعي وراح نخليه يبرد. Voilà, mon mélange a bien refroidi. On obtient une plaque d'amande des noisettes caramélisées. Voilà, هذه هي النتيجة اللي نتحصلوا بها ولا عليها بعد ما يبردوا. دونك راح نكسرها باش نطحنها. انا هنا غادي نديرها في الميكسور تاعي شويه بويسون مجهد كي نقولوا حنايا. المهم اللي عندها غير الاشواغ عندها هذاك الصغير اللي يطحنوا فيه القهوه ولا ننصحها دير غير بشويه، تطحن غير بالكميه صغيره وتخليه يبرد وتعاود تاني دير كميه واحده اخرى. انا راح نديرها كميه كاع باسكو الاله تاعي نقدر ندير فيها الكميه كامله. Maintenant je vais placer les morceaux d'amande, noisette et caramel dans le bol de mon robot. Moi j'ai un robot ici un peu puissant, du coup je vais mettre le tout. Par contre, si vous avez un petit hachoir, je vous conseille de mixer en plusieurs fois. Il faut mettre une petite quantité à chaque fois. Voilà, cette étape, je vais récupérer une petite quantité. Ça, c'est le pralin que vous pouvez saupoudrer sur vos fruits ou sur vos desserts. Moi, je peux récupérer une petite quantité pour garnir mes gâteaux, pour mettre sur la ganache. هنا حبست باسكو في هذه المرحلة نستحق هذا هو لو برالان. انا حنديره فوق الكناش اللي حجف الكيكات، تقدروا ديروه فوق الفواكه، تقدروا المهم عنده شحال من الاستعمالات. راح نوريكم بعد ان شاء الله الوصفات اللي نديرو بها، ونعاود نرد كلشي في الروبو ونعاود نطحن من جديد. وفي كل مرحله راح نحرك بهذه لاسباتول تاع السيليكون. كما تشوفوا هنا صايب بدا يشد في روحه، بدا يطلق في الزيت تاعه. دونك راح نميكسيه ندير اقصى سرعه. À cette étape, je vais ajouter quelques gouttes de vanille liquide. Mon pralin ou mon praliné pardon, il est prêt. هنا في هذه المرحلة راح نزيد قطرات تاع لافاني تاع الفانيلا السائلة. كما تشوفوا هنا البراليني تاعي راه بخاسك واجد، راه تقريبا واجد. نزيد قطرات ونعاود نميكسيه ولا نخلطه للمرة الأخيرة. Et voilà, c'est ça le résultat qu'on obtient. Le praliné bien crémeux, brillant. Et si vous voulez qu'il soit un peu plus liquide, vous pouvez le mixer encore plus. فوالا هذه هي النتيجة اللي تحصلوا عليها. تحصلت على كريمة وتجي فريمون بنينة بزاف في المذاق، وتجي هكذا كريمة لامعة، لاخاطش هذاك كي نقولوا حنايا اللوز والبندق يطلقوا الزيت تاعهم. وكما قلت لكم في بداية الفيديو تقدروا تضيفوها للحشوات باش ديروا الطبقة المقرمشة اللي حشو الكيك ديزاين، وتقدروا تاني تضيفوها الكريمات كيما كريمة الموسلين، كريمة الزبدة. المهم راح نتقاسم معكم ان شاء الله كامل الوصفات في القناة. كيفاش تحتفظوا به؟ انا نحطه في الثلاجه ونخليه يشد لي مده طويله، يشد لي شحال من شهر هو في الثلاجه عادي، البنات تاعه ما تتبدلش. Et voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. هذه هي الوصفة تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبتكم. لا عجبتكم الوصفة ما تنساوش تخلوا لي جيم وتعليق. نتلاقوا المرة القادمة ان شاء الله مع وصفة جديدة وفيديو جديد. سلام.